علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ ساݙا سئیں عرس مبارک ہے، میݙی پوری ٹیم تیار ہے۔ استاد اکبر بابا مستانہ، استاد نواز حسین بختو بھائی سارے نال ہن۔ اور تہاکوں اساں اے ݙسیندے پئے ہیں کہ کیڑھے سئیں دا عرس ہے، خواجہ خدا یار سئیں دا عرس ہے۔ باقی تفصیل بابا مستانہ تہاکوں ݙسیندے پئے ہیں۔ آؤ سݨنے۔ اوکے۔ بابا سئیں ݙساؤ، عرس مبارک۔ عرس مبارک سئیں ہے، حضور غریب نواز بابا دلگیر سرکار پئے فرمیندے ہن جو بھئی حضور قاضی خدا یار سرکار لجپال کریم مین دا والد محترم حضور عیسیٰ زمان نبی روح اللہ، جی۔ جو جیندا اتھاں مدینے دے وچ لقب ہے خواجہ عیسیٰ صاحب، والد حضور غریب نواز قاضی خدا یار سرکار دے والد۔ کیوں جو او حضور عیسیٰ زمان نبی روح اللہ، تیرا اللہ پاک حافظ ہائے، حافظ جمال اللہ سرکار ملتانی، شیر جیلانی، جیندی چوکھٹ تے لکھیا پئے، چون تو ذات کے پیراں کردی قبول، ہم در خدا ذات شہ احمد و ہم رسول۔ درد صد تیراں نا برد و شش کم است، این صد کی است کہ بسم اللہ الرحمن الرحیم دو جہان است۔ حافظ جمال اللہ سرکار جئیں اپݨے اشارے دے نال اݨ پڑھاں کوں، کتناں کوں حافظ بݨا ݙتس۔ ایویں جو مجمع لڳا پیا ہئی، ادھیاں کوں آکھے سی، تساں حفظ تھی ونڄو، تساں ناظرے بݨ ونڄو۔ سبحان اللہ۔ او حضور عیسیٰ زمان سرکار حافظ جمال اللہ سرکار لجپال کریم مین ملتان شریف والے لجپال کریم مین دے خلیفے لجپال ہن۔ سبحان اللہ۔ میرے حضور غریب نواز قاضی خدا یار سرکار لجپال کریم مین دے والد لجپال۔ مہربانی، شکریہ۔ خجیاں دا جھرمٹ ڄاݨنے، دھر تئیں سورت کہف وی ڄاݨنے آئیں، اذ ناداہ ربہ نداء خفیا، خفیہ راز وی ڄاݨنے آئیں، ہائیں معصوم اساں ٻال جئیں چھوہر جئیں آئیں۔ لیکن اڳاں ڳل نہیں، خدا حافظ، رب راکھا، فی امان۔ مہربانی، مہربانی، شکریہ۔ اور جی ساݙے نال استاد نواز حسین ہن، جنہاں دا تعارف، جنہاں دا جگہ ملتان شریف دی ہے۔ بھائی بختو صاحب ہن، ڈھول ماسٹر ہن، کافی فنکار ہن ماشاءاللہ۔ بھائی اکبر حسین ہن، ماشاءاللہ مشہور و معروف ہن، بابا مستانہ سائیں خان پور دربار دا ساݙا سئیں عرس مبارک ہے، ویندے پئے ساری پارٹی ٹیم دے نال۔ باقی سنگت ساݙی ویڈیو اچھی لڳی، لائک سبسکرائب ضرور کریسو۔ سنگت شکریہ، مہربانی۔ السلام علیکم، السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، صحت طبیعت ٹھیک ہے؟ اساں سئیں دربار تے پہنچ چکے ہیں، میری ٹیم مکمل تیار ہے، اوکے، اساں میلے دے آ ڳئے ہیں۔ اے میلے دا ماحول ہے۔ تے سنگت اچھی تہاکوں ویڈیو انشاءاللہ پیش کریسوں۔ پورا نظام ہے، پورا میلے دا ماحول ہے سئیں۔ میری ٹیم ڈھول بین نال اساں حاضر تھئے ہیں۔ جئیں جئیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی توں پہلے چینل کوں سبسکرائب کریسو تاکہ آوݨ والی ہر ویڈیو تہاݙے کول تازہ نویاں پہنچ سکن۔ باقی سنگت مہربانی، سنگت سارے کوں السلام علیکم۔